جا پاليل سنڌي نماڻا. ديش ڇڏي پرديس ويڳاڻا. ساڌن سنتن ڇڏيا ٽڪاڻا. ديش ڇڏي پرديس ويڳاڻا. مالڪ تون درد ڪٽيندين ڪين ڇڏيندين. رهند هر حال ۾ راول راضي ٿيندين. ساوڌاني رکجو ڪورونا وائرس کان. ساوڌاني رکجو ڪورونا وائرس کان. صاف صفائي رکجو. توهان سڀين جا لکين شڪرانا. شري واسديو موهي، آشا چاند، امجد ميمڻ، مسٽر ولي راماڻي. ڪانتا داسواڻي، ڪمليش منگناڻي، ڪمليش لالواڻي. ڪيرتي ٿڌاڻي، راجپال گوپلاڻي. پروفيسر پريانڪ نريندر بمباڻي، سڌارٿ گپتا، اشوڪ چيتناڻي. سنڌ مان لغاري بلوچ، امام بخش. تنوير احمد، دور محمد، هيرا گاگن راجواڻي، اروند درجي، ڪاجل گيواڻي، ڪنچن ميگهاڻي، پونم گودواڻي، پايل ميگهاڻي، روهت ناٿاڻي، راجڪمار لالچنداڻي، ڪملا موتياڻي ۽ ڪوراسائو مان دشينت آڏواڻي. توهان سڀن جي وڏي وڏي مهرباني جو توهان سڀن کي سنڌي سماچار پسند اچي رهيا آهن. جئي جهوليلال مان دويپ چيتناني توهان ٻڌي رهيا آهيو سنڌي سماچار. ڪڇ ۾ ٻن هزارن کان مٿي اديوگن کي ملي منظوري. لاڪ ڊائون سان سنڪرمڻ جي رفتار ٿي ڌيمي. 93% ماڻهن کي آهي مودي سرڪار جي ڪمن تي پورو ڀروسو. گجرات راڄ ۾ 98 سب رجسٽرار ڪچهرين ۾. دستاويز نوندنين جو ڪم شروع. لاڪ ڊائون جي پالن سان رمضان مهيني جي شروعات. آديپور گانڌيڌام ۾ ڀارتيه سنڌو سڀا طرفان راشن ڪٽن جون شيوا جاريون. اڪشي ڪمار سان گڏ ڏسڻ ايندي ڪيٽرينا ڪيف روهت شيٽي جي فلم سوريه ونشيء ۾. روي جينتي چيو، ڏينهن ۾ هڪ ڀيرو ئي ڏني ويندي ڪورونا جي ماهيتي. آرٿڪ چنتا مانسڪ بيمارين کي ڏيندي آهي نينڍ. احمدآباد سول ۾ 1125 ڄڻا ڏيندا آهن پنهنجيون شيوائون. نائيجيريا ۾ 68 سالن جي ماء ڏنو جڙوا ٻارن کي جنم. ٽي ٽوئنٽي ورلڊ ڪپ جو نرڻي جولاء کان پهرين ڪونه ورتو ويندو. ڪڇ متر نيوز پيپر دوارا نکتراڻا تعلقي ۾. ڪيو ويو راشن ڪٽن جو وترڻ. گجرات ۾ ڪورونا جي ڪري ڊي جي پي شوانند کي مليو ٽن مهينن جو ايڪسٽينشن. ڪورونا جي ڪري آهر سماج جون ٿيندڙ 3000 شاديون رکيون ويون موقوف. ڀارت جا ٽي راڄ ڪورونا مڪت، اروناچل پرديش، مڻي پور ۽ گوا. پاور پٽيء ۾ ساماجڪ انتر رکي مزورن ڪيو کيتي ٻاڙيء جو ڪم شروع. سنڌي ۽ سنڌين تي ڍولڻ راهي جو هڪڙو خوبصورت گيت. سنڌيء ۾ ڳالهايو سهڻا سنڌيء ۾ ڳالهايو سنڌي آهيو سنڌين سان پو. سنڌي آهيو سنڌين سان سنڌيء ۾ ڇو نه ڳالهايو، سنڌيء ۾ ڳالهايو سهڻا سنڌيء ۾ ڳالهايو. ماکي مصري کنڊ پتاشا، مٺي سڀن کان ماتر ڀاشا. ڀل سڀني کي گلي لڳايو، ڀل سڀني کي گلي لڳايو، ماء کان منهن نه مٽايو، سنڌيء ۾ ڳالهايو، سهڻا سنڌيء ۾ ڳالهايو، سنڌيء ۾ ڳالهايو، سهڻا ڇو ٿا پاڻ لڄايو، ڇو ٿا پاڻ لڄايو، ڇو ٿا پاڻ لڄايو، سهڻا سنڌيء ۾ ڳالهايو. سنڌيء ۾ ڳالهايو سهڻا سنڌيء ۾ ڳالهايو سنڌيء ۾ ڳالهايو سهڻا سنڌيء ۾ ڳالهايو. گهر ۾ رهو، سرڪشت رهو ۽ سوسٿ رهو.